أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عوامل الجزم. بۇ پېئىلنى جەزم قىلىدىغان ئامىللارنىڭ ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. يۇقىرىدا بىز ئىرابۇل پېئلى دەپ، پېئىلغا قانداق ۋاقىتتا ئىراب بېرىمىز، قانداق ئامىلنىڭكى ئۆزى پەش قىلىدۇ ۋە نەسب قىلىدۇ، بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق، توختالدۇق. ھازىر ئەمدى پېئىلنىڭكى ئۆزىنى جەزم قىلىدىغان. جەزم دېگەن نېمە دېگەن گەپ؟ ساكىن. يەنى پېئىلنىڭكى ئاخىرىنىڭكى ئۆزىنى ساكىن قىلىدىغان بىر نەچچە نېمىلەر بار، ئامىللار بار. ئۇ شۇ ئامىللار قايسى، قايسى ئامىللار قانداق ۋاقىتتا جەزم قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ. بلا ولام طالبا ذع جزما في الفعل هكذا بلم ولما. لا بىلەن، لەم بىلەن تەلەپ قىلغان ھالەتتە قويغىنسەن جەزمنى. قويغىنسەن پېئىلدىچۇ، نېمە قىلغىن؟ جەزمنىچۇ قوي. مۇشۇنىڭغا ئوخشاش قوي، نېمە بىلەن؟ لەم بىلەن ۋە لەمما بىلەن. لەم ۋە لەمما بىلەن پېئىلدا، يەنى پېئىل مۇزارىدا. مانا جەزمنى لا ۋە لەم بىلەنچۇ قويغىن دەيدۇ ئەمدى. مانا بۇ پېئىلنىڭكى ئۆزى، پېئىل مۇزارى. پېئىل مۇزارىنىڭ ئۆزى مەيلى مۇستەقبەل بولسۇن ياكى نېمە بولسۇن، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ پېئىل مۇزارىغا كىرىپ، پېئىل مازىغا كىرمەيدۇ يەنى. كىرىپ، ئۇ چاغنىڭ لا بىلەن لەمنىڭ ئۆزى پېئىل مۇزارىنىڭكى ئاخىرىنى نېمە قىلىدۇ؟ جەزمچۇ قىلىدۇ. بۇنداقچۇ قىلغىن دەيدۇ ئەمدى. واجزم بإن ومن وما ومهما أي متى أيان أين إذما وحيثما أن وحروف إذما كإن وباقي الأدوات أسما. جەزم قىلغىنسەن. ئەمدى بىز پېئىلنى جەزم قىلىدىغان ئامىلنىڭكى ئۆزى ئىككى. بىرسى پەقەت بىر دانە پېئىلنىڭكى ئۆزىنى جەزم قىلىدۇ. بۇ قاۋۇ لام بىلەن لا. بىر دانە پېئىلنى جەزم قىلىدۇ. ئەمما ئۇنىڭكى يەنە بىر ئامىل بار، پېئىلنى جەزم قىلىدىغان. ئۇ ئىككى دانە پېئىلنىڭكى ئۆزىنى جەزم قىلىدىغان. بۇ بىر دانە پېئىلنىڭكى ئۆزىنى جەزم قىلىدىغان تۈگىدى، ئىككى دانە ھەرپ باركەن. ئەمما ئىككى دانە پېئىلنىڭكى ئۆزىنى جەزم قىلىدىغان نېمىلەر بار؟ ئامىللار بار، بىز ھازىر بۇنىڭ ئۈستىدە. ئۇ قاۋۇ دېسە، جەزم قىلغىنسەن ئىن بىلەن، مەن بىلەن، ما بىلەن، مەھما بىلەن، ئەييۇن بىلەن، مەتا بىلەن، ئەييان بىلەن، ئەينى بىلەن، ئىزما بىلەن. ئۇ ۋە شۇنىڭدەك ھەيسۇما بىلەن، ئەننا بىلەن مۇشۇنداق مانا پېئىلنىڭكى ئۆزىنى نېمە قىلغىن، ئۇنى جەزمچۇ قىلغىن. مانا بۇلارنىڭكى ئۆزى ئىككى دانە پېئىلنىڭكى ئۆزىنى جەزم قىلىدۇ. بىرىنچى پېئىلنىڭكى ئۆزىنى، يەنى ئاشۇ پېئىلنىڭكى ئاخىرىدا، ئاشۇ ھەرپنىڭ ئاخىرىدا كەلگەننى شەرت دەيمىز. ئۇنىڭدىن كېيىن كەلگەن يەنە بىر دانە پېئىل بولىدۇ، يا مازى يا مۇزارى بولىدۇ. ئۇ چاغنىڭ بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى جازا. ئۇنىڭكى جاۋابى ۋە جازاسى دەيمىز. ئۇ چاغنىڭ ھەر ئىككىلىسى مۇزارى بولسا، ھەر ئىككىلىسى ئاخىرىنى ساكىنچۇ قىلىدۇ. يەنى جەزمچۇ قىلىدۇ. بۇ قانچە ھەرپكەن ئۇ؟ ئىككى، تۆت، ئالتە، سەككىز، 10 دانە ھەرپكەن. مانا 10 دانىنىڭكى ئۆزى، مانا ئىككى دانە پېئىلنىڭكى ئاخىرىنى، ئىككى دانە پېئىلغا كىرىدىكەن، ھەر ئىككىلىسى نېمە قىلىدىكەن؟ جەزمچۇ قىلىدىكەن. ئەمدى ئىزما دېگەن ھەرپ ئىنغا ئوخشاشتۇر. مانا ئىزما دېدۇق يۇقىرىدا. ئىزما ئۇما ئىككى پېئىلغا كىرىپ، ئۇ چاغىمىزدا بۇ ئىككىسىنىڭكى ئۆزى كىرىپ پېئىلنى جەزم قىلدۇق. لېكىن ئىزمانىڭكى قالغان ماۋۇ نېمىگە ئوخشىماسلىقتا، بۇ ئىنغا ئوخشايدۇ. بۇمۇ ئىنغا ئوخشاپ، بۇمۇ ھەر ئىككىلا پېئىلنى نېمە قىلىدۇ؟ ئۇ جەزمچۇ قىلىدۇ، ئەمما بۇ ھەرپ. ئىزما نېمە ئۇ؟ ھەرپ. قالغانلىرى نېمە ئۇ؟ ۋە ئاداۋاتتىن قالغانلىرى ئىسىملەردۇر. مانا ئىزمادىن باشقا توققۇز دانە نېمە بار؟ مانا بۇ يەردە لەپزى باركەن، ئادات باركەن. بۇنى ئىسىم دەيمىز. پەقەت ئىزمانىڭكى ئۆزى ئىنغا ئوخشاش بۇ ھەرپ بولۇپ، شۇ ھەرپ بولسىمۇ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككى دانە ئىسىمنى، ئىككى دانە پېئىلنى جەزمچۇ قىلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىن. إن جعت، إن تجئ فأكرمك. فأكرمك. ئەگەر سەن ماڭا كەلسەڭ، مەن سېنى ئۇلۇغلايمەن دېگەندەك مۇشۇنداقچۇ كېلىدۇ. بۇنىڭ مىسالى نېمە ئۇ؟ ناھايىتى جىق ئەمدى. بۇنىڭكى مىسالى، ھەر كىتابتا شۇ بار. فعلين يقتضيان شرطا قدما يتلو الجزاء وجوبا وسما. مانا ئىككى پېئىلنىكى تەقەززا قىلىدۇ، ئۇ ئىككى پېئىلنى. مانا شەرتكە ئىلگىرى قىلىندى ئۇ شەرتنى. مانا شەرتنىكى ئۆزى ئىلگىرى قىلىنغان بولسا، ئۇ چاغنىڭدا بۇ شەرتكە ئىلگىرى قىلغان شەرتنىڭ ئۆزى ئىككى دانە پېئىلنى تەقەززا قىلىدۇ. يەنى ئىككى دانە پېئىل لازىم ماڭا دەپ شەرت دېگەن ۋاقتىمىزدا جەزمەن ئىككى دانە پېئىل بولىدۇ. بىرىنچىسى شەرت بولىدۇ، ئىككىنچىسى نېمە بولىدۇ؟ جازا بولىدۇ. مانا ئەگىشىدۇ جازا. يەنى شەرتنى ئىلگىرى قىلدۇق يا، ئىلگىرى قىلغاندىن كېيىن جازانىڭ ئۆزى ئۇنىڭغا ئەگىشىدۇ. ۋۇجۇبەن. كى ئۇنىڭغا نېمە قىلىندى؟ ئالامەت قىلىندى. مانا ئۇنىڭدىن كېيىن جازا كېلىدۇكى، بۇ جازا ئۇنىڭكى ئارقىسى كېلىدۇ. مانا إن جئت فأكرمك. ئەگەر كەلسەڭ مەن سەن ماڭا، مەن سېنى ئۇلۇغلايمەن دېدى. فأكرمك دېگەن، أكرمك دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئۇ ئىككىنچىسى نېمە بولدى؟ ئۇ جازا بولدى. بۇ جازا بولۇپ، ئۇنىڭكى بىر ئالامىتى بولدى، يا پا كېلىدۇ، يا پاسىز كېلىدۇ، يا ۋا كېلىدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. شەرت دېگەن گەپ ئىككى پېئىلغا كىرىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنىڭكى شەرتى، شەرت بولغان پېئىلنىڭ ئۆزى مۇقەددەم بولۇپ، ئۇ جازا بولغان نەرسىنىڭ ئۆزى ئۇنىڭدىن كېيىنچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا بىز ئىككى پېئىلنىڭكى تەقەززا پېئىلغا كىرىدىغان ھېلىقى ئاداتنىڭكى ئۆزى ئىككى دېدۇق. بىرسى بىر دانە پېئىلنى قىلىدىغان بولدى، ئۇ لام بىلەن لا. ئۇنىڭدىن باشقىسىنىڭكى ئۆزى مانا 10 دانە ئەتراپىدا بولغان بولدى. بۇنىڭكى ئۆزى مانا ئىككى دانە پېئىلغا كىرىدىغان بولدى. ئۇنىڭكى بىرىنچىسى شەرت دەيدىغان بولدۇق، ئىككىنچىسى جازادۇرچۇ دەيدىغان بولدۇق. وماضيين أو مضارعين تلفيهما أو متخالفين. مانا ۋە ئىككى مازىنى ياكى ئىككى مۇزارىنى تاپىدۇ. مانا بۇ ئاداۋاتلار شۇ ئىككىسىنىچۇ تاپىدۇ. ياكى ئىككى مۇتەخالىپنى نېمە قىلىدۇ؟ تاپىدۇ دەيدۇ. يەنى يۇقىرىدىكى گەپكە ئاساسەن، شەرت بولغان ئىككى پېئىلغا كىرىدىغان شۇ ئاداتلارنىڭ ئۆزى ئىككى پېئىلغا كىرىدىغان بولدى. ئىككى پېئىلغا كىرگەندىن كېيىن بۇنىڭكى ھەر ئىككىلىسى مازى بولىدىغان بولدى. بۇنداق پېئىلغىمۇ شۇ كىرىدۇ. ھەم شەرتىمۇ مازى، ھەم مۇزارىسىمۇ نېمە، جازاسىمۇ نېمە، مازى بولىدۇ. ئەگەر مازى بولغان چاغنىڭ ئۆزىدە بۇ مۇزارىغا ئايلاندۇرۇۋاتىدۇ. مەسىلەن، إن جئت جئت. ئەگەر كەلسەڭ سەن، ئەگەر كەلدىڭ سەن، كەلىمەن كەلدىم دېگىلى بولمايدۇ. ئۇنى مۇستەقبەلگە ئايلاندۇرۇۋاتىدۇ، شەرتنىڭ نېمىسى شۇ. مانا ئىككىيلى مازىغا شۇ كىرىدۇ. يا ئىككىيلى مۇزارىغا كېلىدۇ. نېمە دەپ؟ إن تجئ أجئ. ئەگەر كەلسەڭ سەن، مەن كېلىمەن. بۇنداقچۇ بولىدۇ. بۇنداق تاپىسەن. ياكى مۇخالىپ تاپىسەن. ياكى مۇخالىپكى، ئۇنىڭكى شەرتى نېمە؟ مازى. مۇزارىسى نېمە؟ ئۇنىڭكى شەرتى مازى بولىدۇ. جازاسى مۇزارى بولىدۇ. إن جئت فأكرمك. ئەگەر كەلسەڭ ئۇلۇغلايمەن. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى شەرتنىڭكى ئۆزى مانا مۇزارى بولىدۇ، جازاسى مازى بولىدۇ. إن تجئ فجئت. ئەگەر كەلسەڭ سەن، كېلىمەن دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ شەرتنىڭكى مانا كىرىدىغان پېئىلنىڭكى شەكلى ئۈچ خىل، تۆت خىل بولىدىكەن. ھەر جازا، شەرت ۋە جازا ھەر ئىككىلىسى مازى بىر. يەنە بىرسى ئاندىكى شەرت ۋە جازانىڭكى ئۆزى ھەر ئىككىلىسى مۇزارى ئىككى. يەنە بىرسى شەرتنىڭ ئۆزى مازى، جازانىڭ ئۆزى مۇزارى ئۈچ. تۆتىنچىسى شەرتنىڭ ئۆزى مۇزارى، جازانىڭ ئۆزى مازىچۇ كەلدى. تۆت خىل بولىدۇ. بۇنى ئەمدى مۇشتاق نەھۋىيدە مۇشتاق دەيدۇ. نېمە ئۈچۈن مۇنداق كېلىدۇ؟ نېمە ئۈچۈن بىرسىگە مازى كېلىدۇ، يەنە بىرسىگە مۇزارى كېلىدۇ دېسە، بۇنىڭكى نېمە ئۈچۈن كېلىدىغانلىقىنى سەۋەب ۋە ئۇنىڭكى ھېكمىتىنى ئۇ نېمە بايان قىلىدۇ؟ ئىلىم بالاغەت بايان قىلىدۇ. ئىلىم مائانى. وبعد ماض رفعك الجزا حسن ورفعه بعد مضارع وهن دەيدۇ. ۋە مازىدىن كېيىن سېنىڭكى جازانى پەش قىلىشىڭ ئۇ نېمىدۇر؟ ئۇ گۈزەلدۇر. ئۇ نېمە ئۇ؟ گۈزەل. يەنى مازىدىن كېيىن ما شەرتنىڭ ئۆزى مازى كېپتۇ. مۇزارىنىڭ ئۆزى نېمە، جازانىڭ ئۆزى نېمە كېپتۇ؟ مۇزارى كېپتۇ. مۇزارى كەلگەن ۋاقىتتا يۇقىرىقى قائىدىگە ئاساسەن ئۇنى ھەر ئىككىلىسى نېمە بولسا جەزم قىلىش. لېكىن ئۇنىڭكى شەرتى مازى، ئۇنىڭكى جازاسى مۇزارى كەلگەن بولسا ئۇنى جەزم قىلماي، ئۇنى پەش قىلىپ ئوقۇشىمىز نېمە ئۇ؟ ياخشى. مەسىلەن، ئىنجىئتىكە، ئىنجىئتەكە، ئىنجىئتەنى ئەگەر كەلسەن سەن ماڭا، فەئۇكرىمۇكە دەپ، ئۇكرىمكە دېمەي، ئۇكرىمۇكە دەپ مۇنداق پەش ئوقۇشىمىز نېمە ئۇ؟ گۈزەل. ئەمدى ئۇنىڭكى، مانا، ئۇنىڭكى ئۇ جازانى پەش ئوقۇش مۇزارىدىكى. ئەمدى مۇزارىنىڭكى ئۆزى، شەرتنىڭ ئۆزى نېمە بوپتۇ؟ مۇزارى بوپتۇ. ئۇنىڭدىن كېيىن كەلگەن جازانىڭ ئۆزى ھەم مۇزارى بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى پەش ئوقۇش ئاجىز، توغرىچۇ ئەمەس. نېمە دەپ؟ ئىن تەجى فەئۇكرىمەك. فەئۇكرىمۇكە دەپ، ئىن تەجى، تەجى دېگەن مۇزارى بولدى، يەنى شەرتنىڭ ئۆزى. ئۇنىڭكى جازاسى فەئۇكرىمۇكە دەپ پەش ئوقۇشىمىز ئۆزى، بۇ نەھۋىي قائىدىگە ئاساسەن ئاجىز قانۇن. ئاجىز نېمە ئۇ قانۇن؟ نېمە دەپ ئوقۇيمىز ئۇنى؟ ئۇنى جەزم قىلىپ ئوقۇيمىز، ئەڭ گۈزەل بولىدۇ. فەئۇكرىمۇكە دەپ ئوقۇغاندىن فەئۇكرىمكە دەپ ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ بەك ياخشى. بۇنى نېمە قىلىۋېلىڭ؟ ئۇنى بىلىۋېلىڭ دەيدۇ ئەمدى. ۋەقرۇن ۋىپا ھەتمەن جاۋابەن لەۋ جۇئىل شەرتەن لىئىن ئەۋ غەيرىھا لەم يەنجەئىل. بىز ئەمدى مۇزارىنى جەزم قىلغان، مانا ئۇ تۈگىدى. ئىككى خىل بولىدىكەن، بىرسى بىر پېئىلنى، يەنە بىرسى ئىككى پېئىلنى. ئۇنىڭدىن كېيىن ئىككى پېئىلغا كىرگەن ۋاقتىدا قانى جەزم ئوقۇيمىز، قانى پەش ئوقۇيمىز، بۇنىڭ ئۈستىدە توختىدۇق. ئەمدى ما يەردە دەيدۇ، ئەمدى جازانىڭ ئۈستىگە كەلدۇق ئەمدى. شەرتتىن كېيىن جازا كەلدى يا. ۋە يېقىنلاشتۇرغىنسەن، مانا چاپلىغىنسەن پانى ۋۇجۇب جەھەتتىن جاۋاب بولغان نەرسىگە. ئەگەر قىلىنسا، ئۇ نەرسىنى شەرت قىلىنسا ئىن ئۈچۈن. ياكى ئىننىڭكى غەيرى ئۈچۈن شەرت قىلىنغان ۋاقتى ئۆزىدە، مانا ئىننىڭكى غەيرى ئۈچۈن ئەگەر شەرت قىلىنسا، ئۇچۇ بولمايدۇ. ئۇچۇ نېمە بولمايدۇ؟ جازاچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئۇنىڭكى جازاسىغا پانىڭكى كېلىشى نېمە بولىدۇ؟ ئۇ ۋاجىپچۇ بولىدۇ. دەيدۇ. مەسىلەن، ئىن جاء زەيدۇن فەھۇۋە مۇھسىن. ئەگەر زەيد كېلىپ قالسا، ئۇ زەيد نېمىدۇر؟ گۈزەلدۇر دەپتۇ. چىرايلىق ئادەمدۇر، چىرايلىق ئىش قىلغان ئادەمدۇر دېگەن. مۇشۇ ئادەمدە ئىن جاء زەيدۇن فەھۇۋە مۇھسىنۇن دېگەندىكىن، ئىن جاء زەيدۇن شەرت بولدى، ئۇنىڭ جازاسى ۋە مۇھسىنۇن بولدى. مۇھسىنۇن بولغاندىكىن، مانا بۇنىڭكى بېشىغا پانى كېلىشى نېمە ئۇ؟ دۇرۇس. مانا پانى كېلىشى نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنى شەرت ياكى ئۇنىڭكى غەيرىي شەرت قىلىشقا بولمايدۇ. ئەمدى ۋە مۇھسىنىنىڭكى ئۆزىنى بىز پەرەز قىلىپ باقىلى. بۇ پەرەز قىلىپ ۋە مۇھسىنىگە جازانىڭ ئۆزىنى شەرتنىڭكى ئورنىغا، جاء زەيدۇن ئورنىغا كەلسەك بولمايدۇ. مەسىلەن، ئىن ھۇۋە مۇھسىنۇن، جاء زەيدۇن دېگىلى بولمايدۇ. دېگىلى بولمىغاندىكىن، دېمەك، بۇنداق بىر، يەنى دېمەكچى بولغىنى، جازانىڭ ئۆزى ئىسمى بولغان، جۈملە ئىسمى بولغان ۋاقىت ئۆزىدە، بۇنىڭكى بېشىغا پانىڭكى كىرىشى ۋاجىپ دېگەن نېمە ئۇ؟ گەپ ئەمدى. ئەمدى ئەگەر، ئەمدى يەنە بىرسىگە ئاندىكىن، بۇ جازانىڭكى ئۆزى ئەمر پېئىل بوپتۇ. ئەمر پېئىل بولغان بولسا، مەسىلەن، ئىن جاء زەيدۇن فەزرىبھۇ دەپتۇ. مانا ئەگەر زەيد كەلسە ئۇر دېگەن بولسا، ئىزرىبھۇ دېگەن پېئىلنىڭكى ئۆزىنى ئىن جائەنىڭكى، جائەنىڭكى ئورنىغا قويۇپ، ئىن زەرەبە، ئىن ئىزرىبھۇ دېگىلى بولمايدۇ يەنى. دېگىلى بولمىغاندىكىن، ئاشۇنداق ئەمرنىڭ ئۆزى جازا بولۇپ كەلسە، ئۇنىڭكى بېشىغا پانى كېلىشى نېمە ئۇ؟ ۋاجىپ دەيدۇ. مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇ، مۇشۇنداق، چۇ قىلىدىغان چۇ، مۇشۇنداق پانى كېلىشى ۋاجىپ چۇ بولغان بولدى. ئەمدى يۇقىرىدا ئۇ جازانىڭكى ئۆزى شەرتنىڭكى ئورنىغا قويساقچۇ بولىدىكەن. ھەم ئۇ نېمىكەن؟ ئەمرچۇ ئەمەسكەن. جۈملە ئىسىم ئەمەسكەن. مەسىلەن، پېئىلكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ مانا پانىڭكى، ئۇنىڭكى ئورنىغا كىرىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ ۋاجىپچۇ ئەمەس. ئۇنىڭ جازاسىغا پانى ئەكىرىشنىڭكى ئۆزى دۇرۇسچۇ بولمايدۇ. مەسىلەن، ئىن جاء زەيدۇن يەجى ئەمرۇن. ئەگەر زەيد كېلىپ قالسا، ئەمر ئاخۇن كېلىدۇ دېگەن گەپ. ئىن جاء زەيدۇن يەجى ئەمرۇن دېگەندىكىن، يەجىئۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئىن جائنى جانىڭ ئورنىغا ئەكەلسە، بۇ شەرت بولىدۇ مۇزارى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەجىنىڭكى بېشىغا پانى ئەكىرىشنىڭ ئۆزى ۋاجىپچۇ ئەمەس. ئەكەلسەك ياخشى، ئەكەلمىسەكمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. وتخلف الفاء إذا المفاجئة كإن تجد إذا لنا مكافأة. ئەمدى ئورنىدا بولىدۇ پا، پاغا ئىزا نېمە؟ مۇپاجىئەت. مانا تۇيۇقسىز دېگەن گەپنى بىلدۈرىدىغان بىر ئىزا بار. شۇ ئىزانىڭكى ئۆزى، مانا يۇقىرىدا پا كېلىشى كېرەك دېدۇق. پا كەلمەي ئۇنىڭكى ئورنىغا مانا ئىزا مۇپاجىئەت كېلىدىغان ئىشمۇچۇ بار. نېمە دەپ؟ مەسىلەن، ئىن تەجۇد ئىزا لەنا مۇكاپائاتۇن دەپتۇ. ئەگەر سەن سېخىيلىق قىلساڭ، شۇنداقلا بىز ئۈچۈن بولغان نېمىدۇر ئۇ، بىز ئۈچۈن مۇكاپاتتۇر دەپتۇ. مۇشۇ يەردە ئىزا مۇپاجىئەت. مۇپاجىئەت بولغاندىكىن ئەسلى بۇ نېمە بولغاندىكىن، بۇ ئىسمى بولغاندىكىن بۇ يەرگە پانى كېلىش نېمە بولدى؟ بۇ جازاغا ۋاجىپتى. لېكىن مۇشۇنداق ئىزا مۇپاجىئەت كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۇ پا كەلمىسىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا پانىڭكى ئورنىغا ئىزا مۇپاجىئەت كەلگەندىكىن ۋاجىپنىڭ ئۆزى يوقاپ كېتىدۇ. كەلمىسىمۇچۇ بولىدۇكى، مانا، ئىن تەجۇد ئىزا لەنا مۇپاجىئەتۇن دەپ، پە دەپ كەلمەي، ئۇنىڭ ئورنىغا ئىزا دەپ كەلدى، بۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. والفعل من بعد الجزاء إن يقترن بالفاء الواو بتثليث قمن دەيدۇ. پېئىل جازادىن كېيىن، جازادىن كېيىن بىر پېئىل كېلىپ قاپتۇ. ئەگەر يېقىن بولسا، ئۇ پېئىل پاغا يا ۋاغا، مانا، ئەمدى شەرت جازا. جازادىن كېيىن يەنە بىر پېئىلنى ئەكىپ ئەتىپ قىلماقچى ئىكەنمىز، يەنى بولۇپ، ياكى يەنە بىر پېئىل كېلىپ قاپتۇ. كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ پا ياكى ۋاغا مانا ئاشۇنداق يېقىنلاشقان بولسا، مانا ئۈچ خىل ئوقۇش بىلەن نېمىدۇر ئۇ لايىقتۇر. تەسلىس، ئۈچ قىلىش بىلەن. بىرسى نېمە؟ جەزم. يەنە بىرسى نېمە؟ رەپئى. يەنە بىرسى نېمە؟ نەسب. مانا مۇشۇ خىل ئوقۇش بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۈچ خىل بولىدىكەن. بۇنىڭدا قانداق دېسە، مەسىلەن، ئايەتتە، «ئىن تۇبدۇ ما فى ئەنفۇسىكۇم ئەۋ تۇخفۇھۇ يۇھاسىبكۇم بىھىللاھ.» مۇشۇ يەردە ئەمدى، «ئىن تۇبدۇ ما فى ئەنفۇسىكۇم.» ئەگەر سىلىنىڭكى ئىچىڭدىكى نەرسە ئاشكارا قىلساڭلار، مانا نېمە دېگەن گەپ ئەسلى؟ يۇھاسىبكۇم بىللاھ. ئۇنى ئاللا سىلدىن ھېساب ئالىدۇ دېگەن گەپ. بۇنىڭكى بېشىغا مانا شەرتتىن كېيىن، جازاسىنىڭكى ئارىلىقىدا ئەۋ تۇخفۇھۇ دەپتۇ. ئەۋ تۇخفۇھۇ دېگەندىن كېيىن بۇنى يوشۇرساڭلار دەپ، ئەنە ئۇنىڭدىن كېيىن بىر ئەتىپ بولغان يەنە بىر پېئىلنى ئەكەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ جازانىڭ ئۆزىنى ئۈچ خىل ئوقۇشقىچۇ بولىدۇ. يۇھاسىبكۇم دەپ جەزم بىلەن ئوقۇش، يۇھاسىبكۇم دەپ پەش بىلەن ئوقۇش، يۇھاسىبەكۇم دەپ مۇنداق زىبەر بىلەن ئوقۇش نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. ۋە جەزم قىلىش ياكى نەسب قىلىش بىر پېئىلنى پادىن ئىككى جۈملىگە نېمە قىلىنسا، ئىختىلاپ قىلىنسا، يەنى ئىككى جۈملىنىڭكى ئوتتۇرىسىغا مەن ئېلىنغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر پادىكى بىر پېئىل كېپتۇ. پادىكى يا ۋادىكى بىر پېئىل كەلگەن بولسا، ئۇنى جەزم ئوقۇسىڭىز مەيلى، نەسب ئوقۇسىڭىزمۇ نېمە ئۇ؟ مەيلىچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئىن يەقۇم زەيدۇن ۋە يەخرۇج خالىدۇن ئۇكرىمكە دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئەگەر زەيد چىقسا ۋە خالىد چىقسا، نېمە، زەيد تۇرسا، خالىد ۋە خالىد چىققان بولسا، مەن سېنى ئۇلۇغلايمەن دەپتۇ. دېگەندىكىن، ئىن يەقۇم زەيدۇن بىلەن ئۇكرىمكە دېگەن ئىككىسى جازا. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ۋە يەخرۇج خالىدۇن دېگەن ئىككى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدا مانا قورشىلىپتۇ. مانا ئۇنىڭدىن كېيىن نېمە كېپتۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۇ ھېلىقى يەخرۇج دېگەن شۇ ئوتتۇرىغا كەلگەن جۈملىنىڭ ئۆزى يا ۋادىن كېيىن، يا فادىن كېيىن كېپتۇ. مانا ۋە يەخرۇج دەپ ۋادىن كېيىن كەلدى ياكى فەيەخرۇجۇ خالىدۇن دەپ پا كەلگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز جۈملىنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ ھېلىقى يەخرۇج دېگەن ئاشۇ گەپنىڭ ئۆزىنى مانا نېمە ئوقۇساق بولىدۇ؟ ۋە يەخرۇج خالىدۇن دەپ جەزم ئوقۇساق بولىدۇ. ۋە يەخرۇجە زەيدۇن دەپ ئۇ چاغدا نەسب ئوقۇساقمۇچۇ، ھەر ئىككىلىسى نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. والشرط يغني عن جواب قد علم، والعكس قد يأتي إن المعنى فهم. ئەمدى شەرت، بىھاجەت قىلىدۇ بۇ شەرت. مانا جاۋابتىنكى جەزمەن بىلىندى ئۇ جاۋاب. مانا يۇقىرىدا جاۋابنى بىلىپ بولغان بولساق، ئۇ چاغدا شەرت كەلتۈرگەن بولساق، شەرتنىڭكى ئالدىدا شەرت ئەسلى نېمە، جاۋاب شەرتىگە كېلىتتى. ئەمما شەرتنىكى كەلتۈرسەك، شەرتنىكى ئالدىدا ئاش كېيىن كېلىدىغان جاۋابنى بىلدۈرىدىغان بىر قەرىنە باركەن، بىر جۈملە باركەن. ئۇنىڭدىن كېيىن ئۇنى بىلدۈرۈپ تۇرسىمۇ، كېيىن ئۇ شەرتنىكى ئۆزىنى، جازانىڭ ئۆزىنى كەلتۈرمىسە ھەم نېمە بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەنتە زالىمۇن ئىن پەئەلتە دەپتۇ. سەن زالىم ئەگەر قىلىپ قالساڭ دېسە، مۇشۇ يەردە ئىن پەئەلتە دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ شەرت بولۇپ، ئۇنىڭكى جازاسى پەئەنتە زالىمۇن دېگەن گەپ. ئەمدى پەئەنتە زالىمۇننىڭ ئۆزى بۇ يەردە دېمەي، يۇقىرىدا ئەنتە زالىمۇن دېگەن گەپنىڭ ئۆزى، يەردە پەئەنتە زالىمۇن دېگەن گەپ بۇ يەردە چۈشۈپ كەتتى دەپ ئۇنى ئۇقتۇرغاندىن كېيىن يەنە ئەنتە زالىمۇن ئىن پەئەلتە پەئەنتە زالىمۇن دېيىشنىڭ ھاجىتىچۇ يوق دەيدۇ ئەمدى. ئەمدى ۋە ئەكس، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىپ قالىدۇ، ئەگەر مەنا چۈشۈرۈلسە ئۇ مەنا. مەنا چۈشۈرۈلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەكسى بولغان نەرسىنىڭ ئۆزى چۈشۈپ كېتىدىغان ئىشچۇ بار. قاۋۇ، يەنى جازاسى قىلىپ شەرت چۈشۈپ كېتىدىغان ئىشچۇ بار. شەرتنىڭكى چۈشۈپ كېتىشىنىڭ ئۆزى ئۇ يەردە بىر قەرىنە بولۇشى كېرەك. ئۇنى مەن بىلسەك، ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ، بۇ ئاز. ئەرەب تىلى نېمە ئۇ؟ ئاز. بۇ نېمە قىلغىلى بولمايدۇ، ئۇنى بىلگىلى بولمايدۇ ئەمدى. قاراپ باقساق، ئۇنىڭكى جازاسى ۋە شەرتى قانداق ئوقۇغىلى بولىدۇ؟ ئۇ جازانىڭ ئۆزى، ئۇ ياكى ئاخىرىنى پەش ئوقۇدۇ، نېمە ئوقۇدى، نورمال ئوقۇغىنى ئۇ تاپقىلى بولمايدۇ. تاپقىلى بولمىغاندىن كېيىن، ئۇنداق ئۇ شەرتنىڭكى ئۆزى چۈشۈپ كېتىپ، جازانىڭ ئۆزى قېلىپ قالىدىغان، مانا ئۇ جازا قېلىپ قېلىپ، ئۇ شەرتنى بىلدۈرىدىغان ئىش ناھايىتى ئاز. ئۇ نېمە، ئۇ ناھايىتى ئاز، ناھايىتى، ئۇمۇ كېلىپ قالىدۇ، ئاز دەيدۇ ئۇ. واحذف لدى اجتماع شرط وقسم جواب ما أخرت فهو ملتزم. جواب ما أخرت فهو ملتزم دەيدۇ. ئەمدى چۈشۈرگىن سەن، چۈشۈرگىن سەن جاۋاب ما أخرت فهو ملتزم. ۋە چۈشۈرگىن سەن شەرت ۋە قەسەم بىر يەرگە كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە. شەرت بىلەن قەسەمنىڭ ئۆزى بىر يەرگە كېلىپ قاپتۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە چۈشۈر نېمىنى؟ بىر نېمىسى جاۋابىنى سەن كېيىن كەلتۈردۈڭ. بىر نېمىسى جاۋابىنى سەن نېمە قىلدىڭ، ئۇنى كېيىن كەلتۈرگەن بولساڭ، ئۇنىڭكى جاۋابىنى نېمە قىلىۋەت، ئۇنى چۈشۈرۈۋەت. ئۇ چاغدا بۇ چۈشۈرۈشنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ مانا مۇلتەزەمدۇر، ۋاجىپتۇر دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى دەيدۇ. مەسىلەن، نېمە دەپتۇ بىر ئادەم؟ بىر ئادەمنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭ ئۆزى. مەسىلەن، شەرت ۋە قەسەمنىڭكى ئۆزى بىر يەرگىچۇ كېلىپ قاپتۇ. ۋاللاھى، ۋاللاھى ئىن زەيدۇن قائىمۇن. ۋاللاھى لەقەد قامە زەيدۇن دەپتۇ. قەسەم ئاللاغىكى جەزمەن تۇردى زەيد دەپتۇ ئەمدى. ئەمدى ھەم شەرت، ھەم قەسەم بۇنداق قىلىپ كەپتۇ. ۋاللاھى ئىن پەئەلتە ھازا. قەسەم ئاللاغىكى ئەگەر قىلىپ قالساڭ ما ئىشنى، مەن سېنى ئۇرىمەن دەپتۇ. ۋاللاھى ئىن پەئەلتە ھازا پەئەزرىبۇكە، پەئەزرىبكە دەپتۇ. دېگەندىكىن ۋاللاھى كەلدى شەرت، ئاندىن كېيىن نېمە؟ قەسەم، ئىن پەئەلتە، ئىن پەئەلتە دېگەن، ئىن دېگەن شەرت كېلىپ قالدى. ئۇنىڭ جازاسى پەئەزرىبۇكە دەپ مۇشتاق كەلدى. كەلگەندىن كېيىن ئۇ چاغدا شەرت جازا ئىككىسى بىر يەرگە كەلگەن، ئۇنىڭ جازاسى كېلىدۇ. قەسەمنىڭ جاۋابى بار، شەرتنىڭمۇ جاۋابى بار. ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ئۇ چاغدا كېيىن كەلگەن نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. كېيىن كەلگەن نەرسىنىڭكى ئۇ ھېلىقى كېيىن كەلگەن نېمە، نېمە؟ مەسىلەن، ۋاللاھى ئىن پەئەلە زەيدۇن دېگەن، ئىن پەئەلەنى كېيىن كەلتۈردۇق يا، كەلتۈرگەندىن كېيىن بۇنىڭكى جازاسىنىڭ ئۆزى چۈشۈپ كەتتى. ۋاللاھىنىڭكى مەن ئەزرىبكە دېگەن ئاشۇنىڭكى جازاسى شۇ دەيمىز. ھەم شۇنداق قىلىش نېمە بولىدۇ؟ ئۇ ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىن قامە زەيدۇن لا يەقۇمۇ ئەمرۇن. ۋاللاھى ئىن قامە زەيدۇن لا يەقۇمۇ ئەمرۇن. ۋاللاھى ئىن قامە زەيدۇن لا يەقۇمۇ ئەمرۇن. قەسەم ئاللاغا ئەگەر زەيد ئاخۇن تۇرسا، ئۆمەر ئاخۇن تۇرىدۇ دەپتۇ. مۇشۇ يەردە ۋاللاھىنى بىز ئىلگىرى كەلتۈردۇق. ئىلگىرى كەلتۈرگەندىن كېيىن ئىن قامىنى ئىككىنچى كەلتۈردۇق. لەيەقۇمەننە ئەمرۇن دېگەن گەپنىڭ ئۆزى ھەر ئىككىلىسىنىڭكى جازاسى، جاۋابى بولۇپ، بۇ چاغدا ئىلگەركى كەلگەن نەرسە جاۋابى دەپ، كېيىن كەلگەن نەرسىنى چۈشۈرۈۋاتتۇق دەيمىز. ئۇ چاغدا ئىن قامە زەيدۇنكى ئايەدە يەنە بىر لەيەقۇمەننە ئەمرۇن دەپ بار، بۇ چۈشۈپ كەتتى شۇ دەيمىز. وإن تواليا وقبل ذو خبر فالشرط رجح مطلقا بلا حذر. دەيدۇ. مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ۋە ئەگەر مەن ئارقىمۇ ئارقا كېلىپ قالغان بولسا، شۇ شەرتنىڭكى ئۆزى، قەسەمنىڭ ئۆزى، ۋاھالۇكى بۇنىڭكى ئالدىدا خەبەرنىڭكى نېمىسى باركەن، ئىگىسى باركەن. بۇنىڭكى ئالدىدا نېمە باركەن؟ ئاشۇنىڭكى ئارقىمۇ ئارقا كەلگەننىڭكى ئالدىدا خەبەرنىڭكى ئىگىسى باركەنكى، خەبەر ئۇ يەردە شۇ باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرتنى نېمە قىلىسەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرجىھچۇ قىلىسەن دەيدۇ. مەسىلەن، زەيدۇن ئىن قامە ۋاللاھى ئۇكرىمھۇ دەپتۇ. زەيد ئەگەر تۇرسا، قەسەم ئاللاغىكى مەن ئۇنى ئۇلۇغ قىلايمەن دەپتۇ. مانا مۇشۇ يەردە ئىن قامە بىلەن ۋاللاھى ئارقىمۇ ئارقا كەلدى. بۇنىڭكى ئالدىدا مانا خەبەرنىڭ ئىگىسى بار. يەنى خەبەرنىڭ ئىگىسى نېمە؟ مۇبتىدا بار. زەيدۇن دېگەن مۇبتىدا بار. مۇبتىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ھېلىقى، ئۇكرىمھۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى بىز، ۋاللاھى دېگەن، قەسەمنىڭكى ئۇ جاۋابى دېمەي، نىڭكى ئىن قامە دېگەن شەرتنىڭكى جازاسى دەپ، ئۇكرىمھۇ دەپ ئۇنى نېمە قويىمىز، ئۇنى ساكىنچۇ ئوقۇيمىز. مانا مۇشتاقچۇ قىلىمىز. مۇتلەقا ھېچقانداق نەرسە نېمە قىلماي، ئۇنى قورقماي مۇشتاقچۇ قىلىسىز. ۋە زەيدۇن، يەنە زەيدۇن ۋاللاھى ئىن قامە ئۇكرىمھۇ. ياكى ما يۇقىرىقىدەك ئىن قامە ۋاللاھى دەپ شەرت ئىلگىرى بولسۇن. ياكى بولمايدۇ، مانىڭدەك ۋاللاھى ئىن قامە دەپ قەسەم ئىلگىرى بولسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن بىز ئۇنىڭكى جازاسىنىڭكى ئۆزىنى نېمىنىڭكى جازاسى دەيمىز؟ شەرتنىڭ جازاسى دەيمىز. قەسەمنىچۇ دېمەيمىز دەيدۇ. وربما رجح بعد قسم شرط بلا ذي خبر مقدم دەپتۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە تەرجىھ قىلىنىدۇ قەسەمدىن كېيىن شەرتنى. خەبەرنىڭكى ئىگىسىزكى ئىلگىرىچۇ قىلىندى. مانا ئىلگىرى قىلغان خەبەرنىڭكى ئىگىسى بولغان مۇبتاداسىزمۇ شەرتنى نېمە قىلىدىغان ئىش بار؟ تەرجىھ قىلىدىغان ئىشچۇ، مېنىچۇ بار دەيدۇ. ئەمدى يۇقىرىدا مەيلى قانداق بولۇشى قەتئىينەزەر، بىز ئۇ قەسەم ئىلگىرى بولامدۇ، شەرت ئىلگىرى بولامدۇ، ئۇ چاغىمىزدا بۇنىڭكى جازاسى ئۆزىنى شەرتنىڭكى جازاسى دەيدىغان بولدۇق. قەسەمنىڭكىچۇ دېمەيدىغانچۇ بولدۇق. ئەمدى مانا دەيدۇ، قەسەمدىن كېيىن ئۇ چاغدا شەرت مۇشتاق كېلىپ قالغان بولسا، شەرت قەسەمدىن كېيىن، قەسەم باشتا، قەسەم باشتا، مانا شەرتچۇ كېيىن. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرتنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلگىرىچۇ قىلىمىز. نېمىسى؟ مۇبتىداسىز. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ مۇبتىداچۇ بولمايدىغان، مۇبتىداسى يوق بولغان مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ نېمىنى تەرجىھ قىلىدىغان ئىش بار يەنە. مەن شەرتنىڭكى ئۆزىنى مانا مۇبتىدا بولمىسىمۇ ئىلگىرى قىلىدىغان مۇشۇنداق ئىشچۇ بار. قەسەمدىنچۇ كېلىپ قالسا، ئۇنىڭ بېشىدا نېمە يوق ئۇ؟ مانا نېمە يوق؟ يۇقىرىدا بىز قەسەم ئىلگىرى بولغان بولسا، قەسەمنىڭ، شەرت ئىلگىرى بولسا، جازانىڭ ئۆزى شەرت دەيدۇ، مۇپتىداسىز كەلگەن بولسا. ئەمدى بۇنىڭدا دەيدۇ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ھېلىقى قەسەمدىن كېيىن مانا شەرتنى تەرجىھ قىلىپ قالىمىز. مۇپتىداسىز. مۇپتىداسىز، مەسىلەن، ۋاللاھى ئىن قامە، ۋاللاھى مانا ئىن قامە زەيدۇن فەئۇكرىمھۇ دېگەن گەپ. مانا ۋاللاھى ئىن قامە زەيدۇن دېگەندىن كېيىن ئۇنىڭ بېشىدا مۇپتىدا يوق. مۇپتىدا يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ قەسەمدىن كېيىن. مانا ۋاللاھى ئىن قامە دەپ قەسەمدىن كېيىن، ئاندىن كېيىن شەرت كەلگەن بولسا، شەرتنى تەرجىھ قىلىپ، ئانىڭكى جازاسىنىڭ ئۆزى شەرتنىڭكى نېمىسى ئۇ؟ جازاسى دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ ئىشلارچۇ بار. ئۇنداق بولغاندا قەسەمنىڭكى نېمىسى چۈشۈپ كەتتى. ئەسلى قائىدە بويىچە قەسەم باشتا كەلگەندىن كېيىن ئۇ جازانى قەسەمنىڭكى جازاسى دەپ، فەئۇكرىمھۇ دەپ ئۇنى پەش ئوقۇيتتۇق. ئۇنداق قىلماي، ئۇ قەسەمنىڭكىنى بەرمەيلا بىز ئۇ شەرتنىڭ جازاسى دەپ، فەئۇكرىمھۇ دەپ مۇنداق جەزم ئوقۇيدىغان ئىشچۇ بار دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا پېئىلنىڭكى ئۆزىنى قانداق ۋاقىتتا جەزم قىلىمىز؟ قايسى جەزم قىلىپ قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى ئاۋامىل جەزمى دەيدىغان بابنىڭكى ئۆزى نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.